بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں فاروق امین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب رنگ۔ جی جناب، اساں اڄ آئے کھڑے ہیں تھل آلے ٹٻیاں دے وچ، چھوٹے موٹے ٹٻے ہن۔ اساں وی آئے ودے ہاسے اتھاں سیر و تفریح کیتے کہ اڄ موسم ٹھڈا ہے، ساری رات ساݙے کول بارش تھیندی رہ ڳئی، ہک تاں تہاکوں ݙس ݙیواں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اڄ بڑا موسم پیارا ہے تے موسم کوں انجوائے کرے ہوئے۔ اے میرا دوست بھرا چھوٹا اسامہ چوہدری تے نال کیمرہ مین حسنین گشکوری دے نال آئے اساں سئیں۔ اڄ ایویں آئے سے، تھوڑا تھوڑا میں کیمرہ مین کوں آکھساں ایویں تھوڑا جیہا ویو ݙکھا ݙیوے ساݙے کولوں ٹٻیاں دا۔ تے اساں آئے ودے ہاسے، چلو اساں کہ تہاکوں ہی اپݨا کیا سݙیندن ݙکھا ݙیوں، اپݨے ویور کوں وی انٹرٹین کر ݙیوں۔ اے ٹٻے ہن جیڑھے ساݙے ٻاہروں بھرا رہوݨ والے ہن، او وی ݙیکھسن، خوش تھیسن ایں چیز کوں، کیونکہ او ٻہوں پسند کریندن، ٻہوں مس کریندن انہاں چیزیں کوں۔ کیونکہ اساں تاں اپݨے گھر کھڑے ہیں، دیس اچ کھڑے ہیں، ساکوں ہر شے دا پتہ ہے، اپݨے ٻالیں اچ کھڑے ہیں۔ جیڑھے ہن ٻاہروں ساݙے رہوݨ والے، او ٻہوں ایں چیزیں کوں مس کریندن سئیں۔ تے اے ایویں چھوٹی جئی ویڈیو آئی سی، تہاݙے کیتے گھن کے آیا سے۔ تے اگر میری ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں ضرور سبسکرائب وی کریسو، لائک we کریسو، کمنٹس باکس اچ لازمی ݙسیسو، اپݨی رائے ݙیسو۔ ٹھیک ہے جناب، تے ہݨ میں اجازت منگساں، تے نویں ویڈیو دے نال انشاءاللہ نویں ٹاپک دے نال تہاݙے ضرور حاضر تھیسوں۔ اللہ حافظ۔